عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى تكونوا كامل ملاح. من لا dernière فيديو اللي كنت يعني شاركتها معكم. دونك ان شاء الله تكونوا ملاح وتكونوا ماشيين في لي زيتود. اليوم رايحين باذن الله نبداو لو موديول دو شيمي. سي ان موديول دو باز ثاني و سي ان موديول اللي عليه كوفيسيون بزاف ثاني، يعني كوفيسيون طالعه واليوم باذن الله ما كانش في البروغرام. سي جوست باسكو كاين بزاف اللي حصلوا في هذا لو موديول وبحثوا لي في لاباج انستغرام. اللي ما راهمش ديجا معايا في لو كونت انستغرام نخليه لكم لهنا لتحت. دونك في انستغرام سقساوني بزاف على الشيمي، ما كانش في البروغرام مي قلت نعاونكم. مادام كانت نتائجي يعني جيدة جدا، كانوا عندي دي بون نوت وكان يعني دي بون ريزولتا سواء في تي سواء في ليكزامان. دونك حبيت نشارك معكم لو ريزومي اللي كنت نقرا به وتاني فتحوا دي زيكزارسيس انصامبل. وثاني نقطة مهمة انه الشيمي راح يبان لكم الكور طويل، وكي تدخلوا بتاتخ يبان لكم معفاسي معقدين، مي صدقوني كي تحكموا تخدموا بان ريزومي وتفتحوا بوكو ديكزارسيس كل حاجة تسهل لكم. بيان سور شيمي تتركز بزاف على لي زيكزارسيس، دونك عندكم تفتحوا بزاف لي زيكزو رايحين يطيحوا كلكو كيستيون من الكور، مي معظمها دي زيكزارسيس. ما نطولش عليكم بزاف، نبداو اليوم باذن الله شيمي جينيرال. نبداو بلا نوسيون دو باز، وما راحش يكون غران يعني حاجه كبيره، راح يكون بتي ريزومي ويتبع دي زيكزارسيس. بسم الله نبداو انصامبل. دونك شيمي جينيرال عندنا لاتوم. بريميرمون لاتوم، وش هي لاتوم؟ لاتوم هي الذره. الا شفتوا لي زيكزارس لي فيديو اللي حطيتهم من قبل كل حاجه نشرحها لكم اون عربي. دونك لاتوم هي الذره، لو سيمبول ديالها هذا هو لو سيمبول، يعني الرمز فيها ا اي زد، العدد الكتلي والعدد الشحني او العدد الذري كما قريتوه. هي العدد الكتلي، هذا اللي كنت تقولوا العدد الكتلي سي بون تبقاو تقولوا لا ماس اتوميك. دونك هي لا ماس اتوميك. عندنا n هو لو نومبر دو نوترون، عدد النيوترونات، لو نومبر دو نوترون. et z هو le numéro atomique. N plus z, donc le nombre de neutrons plus le nombre du numéro atomique, يعطينا la masse atomique. Donc A est égal à Z plus N. L'atome فيها N noyaux bien sûr، وفيها هادو المدارات اللي هما les orbitales. المدارات عندنا l'atome A Z. عندنا ان كا اللي راح نتحدثوا عليه لهنا، حطيتكم هنايا اون ريمارك. دونك لاتوم وين تكون نوتر، دون سو كا يعني لاتوم تكون نوتر في هذا لو كا واش يكون لو نومبر ديليكترون ولا لو نيميرو اتوميك ولا لو نومبر ديليكترون اللي هو زد اللي هو ان او ايغال لو نومبر دو بروتون اللي هو ان بي اللي هو لو نومبر دو بروتون. دونك عندنا زد اللي هو النيميرو اتوميك ايغال هو نفسه الان او اللي هو لو نومبر ديليكترون، واش يولي لنا ايغال ا ام بي اللي هو لو نومبر دو بروتون باردون. دونك لو نومبر ديليكترون ايغال لو نومبر دو بروتون، c'est-à-dire ان زد. دونك نكملو. قلنا وين تكون لاتوم نوتر، في هذا لو كا يكون لو نومبر دو بروتون ايغال لو نومبر ديليكترون ولا لو نيميرو اتوميك اللي هو زد. في هذا لو كا تكون لاتوم نوتر، يعني تكون الذره حياديه جو بونس هكذا، ما يهمناش. دونك فورس اسمها لا فورس دانتراكسيون اكيليبر، يعني يكون لي بروتون يساووا لي الكترون. دونك لي بروتون ايغال لي بروتون ايغال لي الكترون، سي لا فورس دانتراكسيون اكيليبر d'équilibre.
نجوزو maintenant la deuxième chose اللي هما عندنا هاد les deux atomes كيما راكم تشوفوا une avec une charge négative et une avec une charge positive. عندنا les anions et les cations. Pardon لهنا راني غالطة c'est les anions avec n نصححها ونعاود نرجع. Donc عندنا les anions et les cations. Donc c'est des ions. هاد les deux c'est des ions يعني ايونات كيما راكم تشوفوا عندنا des ions. عندنا les anions et les cations. Les anions avec une charge négative et les cations avec une charge positive. هما des ions. واش معناتها هنايا معناتها عند les anions le numéro ولا le nombre d'électrons le Z نزيدوله une masse. Donc نزيدوله une masse يولي لنا la charge négative. ولهنا في le nombre d'électrons le nombre يعني ولا le nombre d'électrons voilà ولا Z نقصولو une charge donc يرجع لنا positif. Voilà c'est là donc هنايا صرالو اكتساب وهنايا فقد كيما قريتوها نورمالمون في الليسي يعني ماشي حاجة اللي صعيبة. نجوزو maintenant la masse molaire. La masse molaire واش هي؟ La masse molaire هي نكملو دونك حبسنا في la masse molaire. دونك راني نروح ونولي باش نكمل لكم هاد لا فيديو باردون. دونك نكملو مع la masse molaire. La masse molaire اللي هي نرمزو لها بهذا الرمز فوالا كيما راكم تشوفوا. l'unité تكون غرام par mol. علاش غرام par mol راني مجيان نفهمها. دونك la masse molaire تيغال à m sur n. واش هي m؟ هي la masse en grammes. l'unité c'est le يعني gramme. c'est l'unité internationale. و n هو le nombre de mol يعني le mol. عليها تكون la masse molaire l'unité ديالها غرام par mol. هذا مكان هذه راح تسحقوها في ليزيكزارسيس. نجوزو لي deuxième chose troisième chose. Donc في le résumé la solution هي la soluté plus le solvant يعني المذيب والمذاب. la soluté تكون تقدر تكون un liquide un gaz ولا un solide ولا يعني une chose اللي تكون solide قصدهم solide معناتها poudre ولا et plus le solvant. la solution تقدر تكون homogène وتقدر تكون hétérogène يعني تقدر تكون خليط متجانس ولا خليط غير متجانس. هذه هي. نكملو. donc chaque solution عندها une densité. واش هي la densité؟ هي رو solution على رو تاع لو. نحو هذه كلمة رو donc كيما كنتو تسموها الكتلة الحجمية c'est la masse volumique. donc la masse volumique تاع la solution على la masse volumique تاع لو. تقدر تكون aussi la densité إذا كان عندنا un gaz تكون la masse volumique تاع le gaz على la masse volumique de l'air. رو هي يعني القانون ديالها هي رو تيغال ولا la masse volumique تيغال à m c'est-à-dire la masse على le volume. هنايا عندنا كي يكون عندنا محلول يعني aqueux le solvant généralement يكون l'H2O اللي هو الماء. نجوزو القانون اللي راح تخدموا به بزاف هي la concentration molaire ولا في des exercices يقول لكم la molarité. donc la concentration molaire ولا la molarité اللي هي M. la concentration molaire ولا la molarité M هي M égale à N sur V. N هي la quantité molaire de soluté et V c'est le volume de solution. L'unité هي mol par litre. Donc la quantité molaire de soluté elle a le volume de solution mol par litre. وهذه رانا ماجين في exercice نفهموها très bien ونخدموا بهذا القانون. نكملوا مع la concentration massique. C'est 1
و l'unité internationale هي grammes par litre. Donc la concentration massique اللي هي CM هي M على V. واش هي الM هي la quantité en grammes de soluté على le volume de solution. تبان لكم بالك شويه معقده لهنا كومبليكي، مي كي رايحين نفتحوا لي زيكزارسيس راح نوري لكم واش هي la quantité en grammes de soluté et le volume de solution. l'unité كما ذكرت grammes par litre. aussi يعني قانون واحد اخر اللي هو CM égale M في N على V ولا M في M. هنايا M ديجا اللي هي دونك CM هي القانون الثاني. CM هي M يعني لا ماس مولير في الN على V. منين نخرجوا هذا القانون دوك نحطوه لكم لهنا كاين اسباس. دونك دوك نوريكم كيفاش خرج لي هذا القانون. بالك ما يمدوا لكمش، بالك تنساو هذا القانون. دونك من هذا ومن القانون تاع لا ماس مولير ومن القانون هذا تستخرجوا كيفاش تبحثوا عليه بطريقه واحده اخرى. وهو اوسي لا ماس مولير في الام هي لا مولاريتي. دونك لا مولاريتي في لا ماس مولير ولا سي لا ماس مولير في الان على في. دونك ذكروه مليح. دونك عندنا CM la concentration massique égale la concentration massique égale M على V ولا la concentration massique égale la masse molaire في N على V ولا la masse molaire في la molarité ولا في la concentration molaire. j'espère كانت يعني خفيفة. دونك نحط لكم لهنا كيفاش خرج هذا القانون. دونك منين جبتها؟ هذه CM هي M يعني la masse molaire في الN على V ولا masse molaire لهنا واش ديجا درناها. la masse molaire هي M على N. دونك هي M على N. دونك نعوضوها لهنا. عندي M على N في N على V كيما حطيتها تروح لي الN مع الN تبقى لي M على V. يعني هذه عفسه تاع مات سهله. بلا ميم ميثود تقدروا تخرجوا بالليك هي لا ماس مولير في لا مولاريتي ولا في لا كونسونطراسيون مولير. جيسبر تكون يعني فاسيل. لهنا تقدروا تحطوا لي في لي كومونتير باش نشوف اللي يتابعوا لا فيديو يعني واستفادوا. دونك حطوا لي لا ميثود كيفاش نخرجوا بالليك هي لا ماس مولير في لا مولاريتي ولا في لا كونسونطراسيون مولير. نجوزو لا كونسونطراسيون نورمال ولا لا نورماليتي N. دونك لا كونسونطراسيون نورمال ولا لا نورماليتي نكملوا مع لا كونسونطراسيون نورمال ولا لا نورماليتي N. لا كونسونطراسيون نورمال ولا لا نورماليتي هي M في الA. واش هي الA؟ هي لو نومبر دو شارج اللي تفهموه ان شاء الله بهذا البتي اكزامبل. عندنا هذا الاكزامبل، عندنا اون رياكسيون اسيدو بازيك. عندنا H2SO4 تمدلنا في لا رياكسيون اسيدو بازيك هذه تمدلنا 2H+ بلس SO4 2-. هنايا لو A ديالنا هو 2. دونك الA هو 2. باغ كونطخ في لا رياكسيون هذه la réaction oxydo-réduction عندنا Fe يعني le fer يمدنا Fe plus 2 électrons moins. donc A هنايا هو 2. A يعني نورمالمون كان معامل اذا مانيش غلطه كنا نسموه. donc le A هو المعامل. فوالا المعامل هكذا كنا نسموه في الليسي. و l'unité تكون مول par litre. donc l'oxydation bien sûr هي الأكسدة و la réduction هي الإرجاع. ونكملو maintenant مع les exercices. donc هذا le cours ولا le résumé fait tout ce qui est en relation مع l'atome, molécule,
mol, masse molaire, etc. وهادو les notions de base. Donc à chaque fois نديرو un résumé ensemble على un cours différent. Donc هاد le cours كيما قلت هاد le résumé pardon هو عنده علاقة مع tout ce qui est en relation مع les molécules, mol, masse, atome, molaire, etc. بالنسبة les exercices اليوم بالك نشوفوا un ولا deux exercices على حسب لا فيديو اذا كانت طويله ما راحش نطول وندير beaucoup d'exercices. Donc نبداو les exercices اليوم ensemble و ونكملوا باذن الله في la prochaine fois. نخلي لكم le premier exercice دوكا دونك باش ديروا عليه باش تسيو حتى نتوما فيه. دونك نحط لكم l'exercice لهنا. Voilà l'exercice وماذا بيا حتى نتوما تسيو تلقاو لا solution. ونجوزو la solution. Donc l'exercice مدولنا في l'exo مدولنا 40% de soufre et 60% d'oxygène. Les résultats sont exprimés en pourcentage massique, c'est-à-dire هادو اللي مدوهم منا c'est des pourcentages massiques. وهذه c'est une information يعني essentielle. Donc هاد l'information أكدو عليها عندنا 40% et 60% c'est des pourcentages massiques. وحنايا هنايا مدولنا نحوسو على les formules empiriques. Les formules empiriques واش معناتها نشوفوا في l'exemple هذا حطيت لكم لهنا une remarque. Donc عندنا الموليكول اللي هي مثلا جزيئة. Donc par exemple عندنا CXHYOZ هذه c'est une molécule فيها des atomes يعني هي مجموع من الذرات. par exemple الكربون, الهيدروجين, الأكسجين, etc. Donc c'est des atomes. chaque atome يكون عندها معامل ولا je sais pas كيفاش نسموها انا غاب. دونك المعامل كيفاش كنا نسموه نسيت. دونك المعامل هو لو نومبر دو مول داتوم. واش معناتها شحال عندنا من كربون, شحال عندنا من هيدروجين, وشحال عندنا من اكسجين. هادو سي لو نومبر دو مول داتوم. وفي لا فورميل امبيريك رانا نحوسو على هاد لي نومبر كابابل يكون 1 2 3 اكسيتيرا. يعني هنايا اكسيتيرا كابابل يكون بلس. دونك في هذا l'exemple ولا le premier يعني exercice مدولنا premièrement نحوسو على le soufre et l'oxygène. Donc هاد الموليكول اللي متكونه من متكونه من le soufre et l'oxygène وشحال فيها دونك من nombre de moles d'atomes. Par exemple هنايا دونك كتبت SO. دونك شحال عندنا من لو سوفر وشحال عندنا من الاكسجين. عندنا دي زيتاب نجوزو عليهم يعني كي نفتحوا هاد ليكزارسيس. لا بروميير ايتاب عندنا 40% دو سوفر واش معناتها اي 60% دوكسيجين شحال عندها معناتها 40% هنايا معناتها عندنا لا ماس تكون 40 غرام. دونك لا ماس دو سوفر هي 40 غرام et 60% d'eau هي donc MO égale à 60 grammes. هادو les deux علاش كتبنا باللي سي 40 غرام و 60 غرام. بالك تقصوني تقولي لي منين جبتيها. هنا نعاودو نرجعوا لي ريزولطا سون اكسبريمي en pourcentage massique. معناتها لهنا سي 40 غرام و 60 غرام. هذه لا بروميير ايتاب اللي ندوزو عليها. La deuxième étape واش هي رايحين نحوسو على ال N soufre et NO. Donc N soufre هي M sur M. Donc M la masse عندنا 40 غرام تاع le soufre على M دوها لنا ديجا في les données. Donc شوفوا في l'exercice مدوها لنا 32. Donc 40 sur 32 هي 1,25. وبالنسبة لل NO عندنا MO هنايا 60 غرام et M اللي هي la masse molaire مدوها لنا في l'exercice اللي هي 16. ولا le résultat c'est 3,75. Le résultat درتهم déjà.
La troisième étape واش هي 1,25 على 1,25 égale à 1 et 3 75 على 1,25 هي 3 1 et 3. هنايا منين جاتنا على قسمنا على 1,25 ديما نقسمو على الصغير. دونك كيما لهنا الصغير هو 1,25 و عندنا 1,25 et 3,75. دونك 1,25 هو الصغير نقسمو على 1,25 égale à 1 et 3,75 على 1,25 égale à 3. دونك عندنا 1 et 3. دونك عندنا Sx au Y le nombre de moles d'atomes لقيناه c'est SO3 معناتها S عندنا واحد هنايا واحد et O3 SO3 هذه هي لا موليكول ديالنا اللي صبنا لها لو نومبر دو مول داتوم معناتها خرجنا في لا فورمول امبيريك. هذه هي لا فورمول امبيريك. جيسبر تكونوا فهمتوني. بالك زربت شويه باسكو بون سي لا بروميير فوا زربت شويه دونك ما رانيش موالفه ندير دي فيديو على شيمي دونك سي لا بروميير فيديو و جو بونس كو جات لا فيديو شويه طويله دونك واش نديرو لي زوتر خليت لكم ليكزارسيس لي زوتر اللي بقاو كيما عندكم مغنيسيوم ثاني الفار دونك عندكم دو موليكول واحده اخرين تحوسوا على لا فورمول امبيريك ديالهم. هذاك ليكزارسيس اللي خليته لكم ضربوا طلا وكملوا لي لي زوتر وخلوهم لي في لي كومونتير نشوفهم نصحح لكم باذن الله في لي كومونتير ولا ميم نتوما تصحوا لبعضكم وباذن الله تكونوا استفدتوا شويه من هذا الفيديو. نتلاقاو في نوفيل فيديو ان شاء الله. نعتذر اذا كنت درت اي خطا ولا يعني لست معصومه من الخطا كاباب نغلط ولا صحوا لي ماذا بيا تصحوا لي وبالتوفيق للجميع. نلتقي ان شاء الله في نوفيل فيديو وبالتوفيق للجميع. نلتقي ان شاء الله في نوتر فيديو.